شرمندہ بنوک ہروکاک، السلام علیکم۔ اینو نن بسنن فیروز آباد نا علاقہ ٹی۔ نن مختلف علاقہ تے ٹی پروگرام کریسن۔ ننا خواہش اسکہ کہ فیروز آباد آ برین۔ عبدالسلام ناز کرے ننا سنگت اس اسکہ، او ہم ننا پروگرام آتے خناکہ، لائک تسکہ اور ہندا خواہش ظاہر کریکہ کہ ننا علاقہ ٹی ہم پروگرام اس مرے، تو ننا ہم خواہش اس کہ دا پروگرام it ہنداڑے مرے۔ اور فیروز آباد کرے بھاز بھلو بہترینو علاقہ سے، زرعی حوالہ ٹی ہُرس تہ زرخیز ءِ، اوکا علاوہ کرے تاریخی حوالہ ٹی اسہ بھلو گزرگاہ اس مسنے۔ داڑے کیہی دمب آک اریر، دہنکہ سیکران نا دمب ءِ، اوکا علاوہ کرے اسہ تاریخی ءُ فوٹوس ہم ارے داڑے تاکہ مش آ، گرو نا مش آ، دا تو ساسانی دور نا سے۔ مطلب دا حساب اور اس فیروز آباد اسہ تاریخی ءُ جاگہ سے۔ دا ہیت آتے ای کپرہ، بلکہ داسہ عبدالسلام ناز نن تون ءِ، او اسہ قسم نا شاعر اسے، شعر لکھانے، اونا شعر آتے پارینے۔ اور ماشاءاللہ ادب تو اونا تعلق اسے۔ عبدالسلام ناز صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سر، بابو خیرٹ؟ انت حال ءِ؟ ٹھیک ٹھاک ارے، جوڑ ارے؟ الحمدللہ، خیر ءِ۔ خیریت بھائی، نما منت وار کہ تینا علاقہ ٹی ننے بٹنگارے۔ منت وار سر، نما بھی بھاز منت وار، بسرے ننے ٹائم تسرے، تینا وقت ءِ قیمت تسرے ننے، نما بھاز لکھ تورو۔ ننا خواہش اسکہ کہ برے پروگرام زو اس کے، لیکن مچہ ہُرے مسک۔ سر، بشخرے نمے بھی ٹائم تننگ کتو، جوان بالکل سر، وقت گدرینگا۔ ماشاءاللہ۔ اینو بسنو ننا سازندہ غاک بھی اریر اور کوشش کرون کہ ہندا نما علاقہ فیروز آباد ءِ، اور دا فیروز آباد علاقہ نا بھاز بھلو مخلوق اس سعودی عرب پیشن بھی ارے کنا خیال پائے۔ بھلو سر، تقریباً ننا انداز ہندن ءِ کہ ننا نیم ہمیڑے کہ نیم ہنداڑے کہ۔ ماشاءاللہ، تو کوشش کرون کہ نیمہ داڑے مس، نیمہ داڑے، گڑاس داڑے پردیسی، گڑاس ایڑے پردیسی۔ بس پردیسی اوڑتماک۔ بالکل۔ تو ننا ہم ہندا کوشش مرو کہ ہندا مناسبت اٹ تینا گانا تے ہم جوڑانن، نما علاقہ نا مطابق، نما علاقہ نا زیبائی، خرونی، اور دا علاقہ نا نما کہ ارے مخلوق گڑاس ایڑے، گڑاس داڑے، اوفتے کہ شعر جوڑانن تاکہ اسہ ربط اس مرے، تعلق اس مرے، او ہم ایڑے پروگرام آتے بنر واقعی کہ دا ننے استاد بھاز گچین، بھاز گچین۔ دا گڑا خواہر او بھی ایڑے بھاز پسند کیرہ دا محفل پروگرام۔ دہنو تینا علاقہ ءِ دہن خننگ، علاقہ نا تینا ویڈیوز کس خناک براہوئی زبان اٹ۔ بالکل۔ براہوئی خنا تو اخس خوش مریک۔ او دا مش تے خنار، دا خرونی خنار، زہیری سے نا۔ مرو۔ او زہیر سے دا گڑا تے خنا اوفتے غور اٹ ہُرو تا کہ بھئی دا کنا علاقہ ءِ، کنا سنگت اس، ایلم اس، سیال اس، تولوک ءِ داڑے۔ دا تو بھاز اسہ گچین ننا کوشش مسک ہندا اسہ پلیٹ فارم اس مرے یوٹیوب نا، زیک ویلاگز تو او کہ ارے ننا اوفتو اسہ کنیکشن اس مرے، تعلق اس مرے۔ بھاز گچین۔ تو ہندا قدم ءِ ہرفینن ماشاءاللہ درو بھاز گچین۔ چینل مونیٹائز ہم مسنے۔ ماشاءاللہ، مبارک مرے نمے۔ بس خیر مبارک مرے۔ بھاز گچین، بھاز زبردست۔ سعودی ٹی کنا پروگرام آتے زیادہ پاکستان ٹی ہُررہ، اوکا پد ولدا سعودی ٹی ہُررہ۔ اچھا۔ دبئی، یونائیٹڈ کنگڈم، امریکہ، کل جاگہ تے ٹی ہُررہ۔ زبردست، بالکل۔ ارٹمیکو نمبر آ کنے کنا پروگرام سعودی ٹی ہُررہ۔ واہ، واہ۔ تو دا پروگرام خاص کر اینو سعودی والا ایلم تے کہ مننگ۔ بھاز گچین، بھاز گچین۔ انشاءاللہ او بھی ایلم بھی گڑاس توسنو، دا سعودی ٹی کنے لگے وزٹ چکر خلکن رینو۔ جی او سر، عمرہ کہ ہنانو ماشاءاللہ، ارا ہفتہ سے ہنانو۔ نی اٹ سال مسن سعودی ٹی؟ ای 5 سال مسٹ سعودی عرب ٹی، جی او۔ ایلم؟ نن 6 سال۔ ماشاءاللہ، سعودی مطلب خنانو رے، تعلق اس ارے، سیالی عزیزی دا، ٹھیک ہے۔ تو داسہ شعر اس نن ظفر جان، ننا کہ ارے سازندہ غاتا تعارف ءِ کین۔ عبدالکریم کنا رہی آ تولوک ءِ ڈھولک نواز، اور منظور احمد بلوچ بینجو نواز ءِ، اور ظفر زیب اینو کہ ارے شعر پارو۔ اوکا علاوہ شیر محمد اور قربان علی، محبوب علی سروز نواز ءِ۔ تو داسہ شعر اس ظفر جان۔ ننا دا سنگت آتا تعارف مرے تو بہتر۔ تعارف مرے، ایت۔ ننا دا ایلم حاجی علی اکبر۔ جی۔ قوم مردوئی۔ ہاؤ۔ تعلق ننا ہرا کہ شاخ ٹکر مرسزئی ءِ۔ صحیح۔ حاجی فیصل ولد حاجی محمد مرسزئی ننا بھی۔ حاجی فیصل صاحب۔ جی ہو۔ جی ہو۔ دا کنا ایلم حاجی عبدالرشید۔ تینا پن ءِ پاتو ریلا۔ کنا پن سلام ناز سر، عبدالسلام ناز، جی ہو، بالکل جوانو شاعر اس ارے، بھاز منت وار۔ بس اسہ نما پروگرام انتظار ٹی ان۔ صحیح۔ ایلم نا پن؟ عبدالماجد۔ عبدالماجد دا؟ دا عبدالماجد۔ اے عبدالماجد، جی ہو۔ جی ہو، دا ہندا علاقہ نا بندغ اسے، اعجاز احمد تولوک ءِ ننا، او یوٹیوبر اسے۔ ماشاءاللہ۔ اور کہ ارے ننا کیمرہ مین کہ ارے ظفر شہزاد ءِ۔ دا کہ ارے ننا سنگت لال شاہ صاحب۔ ماشاءاللہ۔ ایلو سازندہ غاتا حال حوال آک مسو۔ تو داسہ ظفر زیب، اسہ شعر اس ننے بنف، فیروز آباد آ بسنو ایلم تو ملنگ کن۔ واہ۔ اوفتو ملنگ کن ہندا شعر ءِ ننے بنف، ٹھیک ہے؟ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ دا علاقہ نا بھازی پر پردیسی سعودی ٹی، سوچ و خیالاک تا اریرے لاکھ نا زہیری ٹی۔ دا علاقہ نا بھازی پردیسی سعودی ٹی، سوچ و خیالاک تا اریرے لاکھ نا زہیری ٹی۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ گڑاسے نا تا است آتیٹی مہر ٹرکانے، ایلم نا محبت ڈیہہ آ اوفتے بس چکانے۔ گڑاسے نا تا است آتیٹی مہر ٹرکانے، ایلم نا محبت ڈیہہ آ اوفتے بس چکانے۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ لمہ بولی تا براہوئی ماہر و عربی ٹی، بھلا استا خواہک نن مرین بس سعودی ٹی۔ لمہ بولی تا براہوئی ماہر و عربی ٹی، بھلا استا خواہک نن مرین وا سعودی ٹی۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ فیروز آباد آ بسنن ایلم تو ملنگ کے، اوفتو وا تولنگ زیبا کچاری کننگ کے۔ شاہوانی اوفتے کہ لکھا شعر اس بس جوڑ کرے۔